ਪਿੰਡ ਚੋਂ ਇਲਾਕਾ ਜਿੱਥੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਸ ਇਦਾਰੇ ਦੇ ਮੁਹਤਰਮ اور منتظم حضرت مولانا حکیم محمد شہباز محمدی صاحب، اللہ پاک انہاں دے علم تے عمل چ برکت فرمائے اور دین دا کام دے اللہ تعالی نہ کرو۔ بھائی ادریس صاحب ماشاءاللہ کتنی دوروں بڑی محنت کر کے ٹھنڈ دے وچ تشریف لے آئے، باقی ساتھی بڑی اللہ کی رحمت ہے جنہوں اللہ پاک دین دے اوپر وقت لگانے کی توفیق دے دے۔ اللہ پاک نے جنیاں بھی زمیناں بنائیاں نے، آسمان ٹکائے نے، سورج نو چند نو چلایا ہے، ستارے نے، سیارے نے، اللہ دیاں نعمتاں اسی ساری زندگی جو دیکھ نہیں سکتے، جنیاں کو نعمتاں آسمان پر بنائیاں اور جنیاں کو اسی استعمال کرنے ہیں، ساڈے کول دا شکریہ ادا نہیں ہو سکتا۔ اللہ پاک کہندے نے میں جنہ کچھ بھی بنایا ہے ان ساری مخلوقاں جو انساناں سب تو افضل تے اعلیٰ بنایا ہے۔ یہ مخلوق سب تو اچھی ہے اور اس مخلوق کے اندر اللہ نے اپنے نبیوں کا شان سب تو اونچا بنایا ہے۔ پھر 1,24,000 انبیاء چوں اللہ نے اپنے محبوب آخری پیغمبر خاتم المرسلین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے جہانوں کو اللہ نے سب تو اعلیٰ مرتبے تے فائز کیا۔ یہ ساڈا ایمان ہے، یہ ساڈا اعتقاد ہے، یہ ساڈا یقین ہے۔ اور اللہ پاک نے اس آخری محبوب نو بھیج کے اللہ نے پھر جڑیاں نعمتاں اس امت تے کیتیاں نے، بہترین نعمت اللہ پاک دا دین ہے۔ دین دے ماحول چ اسی بہیے نا، بھاویں اسی تقریر سنیے نہ سنیے، کریے نہ کریے، لیکن دینی ماحول چ بیٹھن دے نال ہی میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جتھے دین دی محفل تے مجلس لگ جاندی ہے، اللہ دے دین نو سمجھاؤں دا کم شروع ہو جاندا ہے، اللہ دی رحمت دے فرشتے آ کے 4 چفیرے گھیر لیندے ہیں اور اس محفل اندر، اس مجلس اندر اللہ دے فرشتے اللہ دے کولوں التجا کرتے ہیں کہ اللہ انہاں نوں بخش دے، انہاں تے رحم کر دے۔ اور مینوں اس بات دا یقین ہے کہ جس مالک نے وہ فرشتے بھیجے نے، ڈیوٹی لائی ہے کہ جا کے تسی بخشش دی تے رحمت دی میرے کو التجا کرو، وہ مالک یقینی طور تے اپنے بندیاں نوں اس وقت معاف بھی کر رہا ہوندا ہے، بخش بھی رہا ہوندا ہے، رحمت بھی کر رہا ہوندا ہے۔ اور پیارے پیغمبر علیہ السلام اس جہان کے اندر آ کے حضور نے جڑی سب تو قیمتی اور انمول چیز دنیا والیاں کے سامنے رکھی، وہ اللہ دا دین سی۔ دین اس شریعت دا نام ہے جڑی آسمان تو اترتی ہے اور وہ دا عملی نمونہ وقت دا پیغمبر ہوندا ہے اور پیغمبر دے ذریعے پوری امت تک اس بات نو پھیلایا اور پہنچایا جاتا ہے۔ اللہ پاک نے قرآن حکیم سے لکھیا
اللہ پاک فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سبحان اللہ۔ اے میرے محبوب پیغمبر، اسی جڑا تانوں دین دیتا ہے، جڑی شریعت دیتی ہے، اسی مکمل کر کے دیتی ہے۔ اے شریعت نبی آدم علیہ السلام تے اتری، اللہ دے نے مکمل نہیں سی، نوح پیغمبر تے آئی مکمل نہیں سی، ابراہیم خلیل الرحمن تے آئی فرمایا مکمل نہیں سی، موسیٰ کلیم اللہ تے آئی مکمل نہیں سی، سارے انبیاء دا اللہ پاک نے ذکر کیتا، فرمایا جدو میرا محبوب پیغمبر آیا، خاتم المرسلین آیا، رحمت للعالمین آیا، اللہ پاک فرماندے نے الیوم اکملت لکم دینکم، میں تھوڑا دین مکمل کر دیتا۔ اللہ پاک دی بہت بڑی نعمت، اللہ نے میں تھوڑا دین مکمل کر کے اپنے پیغمبر کے ذریعے اس کائنات نو دے دیتا ہے۔ ان اس دین دی اسا قدر کرنی ہے۔ دین والا بندہ اللہ ودیاں قدرہ کرتے ہیں، جڑا دین دی قدر کرتا ہے اللہ ودی قدر کرتے ہیں، جڑا دین دی قدر نہیں کرتا اللہ ودی قدر نہیں کرتا۔ یہ قانون خداوندی ہے۔ اللہ پاک نے یہ دستور تے اصول تے اسلوب بنا دیتا ہے۔ تسی ویکھ لو کہ ایس گئے گزرے دور اندر کنے لوگ مسجدیں چاہ رہے ہیں، کنے لوگ نماز پڑھ رہے ہیں، کنے لوگ قرآن پڑھ رہے ہیں، کنے لوگ دین سمجھ رہے ہیں، کنے لوگ دین تے عمل کر رہے ہیں۔ ایک خوش نصیبی اس بندے دی جس بندے نو اللہ گھر چوں اٹھا کے تے مسجد تک آن دی توفیق دے دیں۔ خوش نصیب ہے بندہ جڑا 5 وقت دی نماز مسجد جا کے اللہ دا حکم من کے پیارے پیغمبر علیہ السلام دا اسوہ حسنہ ویکھ کے حضور دے طریقے دے مطابق 5 ٹائم دی نماز ادا کر لیندا ہے، او دے تے اللہ پاک دی رحمت ہے۔ اور وہ خوش نصیب بندہ ہے جنہوں اللہ پاک پسند فرما لیندے ہیں۔ خالق حقیقی نے قرآن پاک سے دوسری جگہ تے بات لکھی ہے۔ اللہ پاک ارشاد فرماندے نے من یرید اللہ ان یہدیہ یشرح صدرہ للاسلام، فرمایا جس بندے تے اللہ خوش ہو جاندے نے، جس بندے نو اللہ پسند فرما لیندے نے، جس انسان تے اللہ راضی ہو جاندے نے، جڑے انسان دیاں اداواں، جس انسان دا اخلاق، جڑیاں عادتاں، جدی ساریاں باتاں اللہ نو پسند آ جاندیاں نے، اللہ فرماندے نے یشرح صدرہ، یشرح صدرہ، یشرح صدرہ للاسلام، اللہ دا سینہ پھر دین واسطے اسلام واسطے کھول دیندے نے۔ بندے دا دل کرتا ہے میں کھول کے قرآن پڑھاں، او دا دل کرتا ہے میں قرآن سمجھاں، او دا دل کرتا ہے میں نماز پڑھاں، او دا دل کرتا ہے میں مسجد جاواں، او دا دل کرتا ہے میں دین اسلام دیاں باتاں نو سناں، او دا دل کرتا ہے دین اسلام تے چلاں، او دا دل کرتا ہے میں اللہ دا قرب حاصل کر لواں۔ مالک حقیقی فرماندے نے اے میرے بندے، اے میری رحمت دا نتیجہ ہے، میں تینوں پسند کر لیا ہے۔ سبحان اللہ۔ انسان خوش نصیب ہے، اللہ نے دین دیتا ہے اور دین واسطے اللہ نے منتخب کیتا ہے۔ اگر اسی اپنی آبادیاں دا تناسب ویکھیے، 90 92 95% ایسے لوگ نے مسلمان تے ہیں نہیں لیکن دین والے ہیں، بے نماز قرآن تے کئی ایسے بابے بزرگی دے اندر بڑھاپے دے اندر چلے گیا تے نہیں بس قرآن اسی پڑھیا ہی نہیں، بچپن بھی نہیں گزر گیا، جوانی بھی نہیں گزر گئی، اگوں بڑھاپا بھی انجی گزر رہا ہے۔ دین سمجھے، دین دا پتہ ہی نہیں، بے دینی دے اتے اپنی زندگی بسر کر کے اس طریقے نال دنیا تو چلے جاندے نے۔ خوش نصیب بندہ
جنہوں اللہ دین واسطے منتخب فرما لیندے نے مالک حقیقی کو ہر وقت دعا کرنی چاہیے اور شکریہ ادا کرنا چاہیے. یا اللہ تیرا شکر ہے مغرب دی نماز پڑھ لی ہے, اللہ تو توفیق دیتی تیری رحمت نال مکمل ہو گئی, اللہ ان قبول فرما لے. عشاء دا وقت ہوئے تے اللہ دی رحمت اس انسان دے اتنے اتر دی ہے جس بندے نو اللہ پاک اپنے گھر چون دی توفیق دے دیندے نے. وہ انسان اللہ دے گھر چوندا ہے, آ کے نماز پڑھدا ہے, مالک دے اگے او دی حمد و ثنا کردا ہے, اس دیاں باتاں نو اپنی زندگی دے اتنے نافذ عمل کردا ہے اور او دے اندر وہ کوشش کردا ہے کہ میں ایسی کوئی غلطی نہ کراں جہدے نال میرا رب ناراض ہو جائے. انہوں پھر پتہ یہ لگتا ہے کہ میں واقعی اللہ دی رحمت دے قریب ہاں. آسمان دا مالک آندا ہے, اللہ فرماندے نے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اللہ فرماندے نے جہدے نال میرا تعلق جڑدا ہے, میرا وہ نال رابطہ ہو جاتا ہے, میرے نال وہ محبت ہو جاتی ہے اور میں وہ نال محبت کرنا ہے, وہ میرے نال محبت کرتا ہے, دین دے اتنے چلن لگ پیندا ہے, دین اسلام دے اندر آ جاتا ہے اور دین اسلام دے اندر آ کے دین دے مطابق اپنی زندگی نو گزارن دی کوشش کرتا ہے. اللہ پاک قرآن دے اندر لکھتے نے فرمایا اللہ ولی الذین آمنوا, اللہ پھر انہاں دا دوست بن جاندا ہے, انہاں ایمانداراں دا, انہاں دین والیاں دا, انہاں متقیاں دا, انہاں پرہیزگاراں دا کہ جنہاں نے اللہ دا قرب حاصل کر لیا. فرمایا یخرجہم من الظلمات الی النور. اللہ انہاں نو ہنیریاں چوں کڈ کے روشنیاں دی طرف لے آوندے نے, اللہ انہاں نو بے ہدایتیاں چوں کڈ کے ہدایت والیاں دے نال لا دیندے نے, اللہ بے نمازیاں چوں کڈ کے نمازیاں دا ساتھی بنا دیندے نے, اللہ انہاں نو دین تو دور جان والیاں چوں کڈ کے دین والیاں دے قریب کر دیندے نے. اللہ پاک فرماندے نے میرے بندے یہ تیرے تے میری رحمت اتر رہی ہے, میں پسند کر لیا ہے, میں منتخب کر لیا ہے, میں تیرے نال اپنا تعلق جوڑ لیا ہے اور تو میرے نال تعلق جوڑن دی کوشش کیتی, تیرا تعلق میرے نال بنیا. میں فرشتیاں دے اندر منادی کر دیتی, اعلان کر دیتا اللہ اعلان کر رہا ہے اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. سبحان اللہ. میرے مالک دا پیغام اللہ پاک نے ساڈے تے کتنا کرم کیتا ہے. اگر اسی اس کرم نو حاصل نہ کریے, اس فضل نو حاصل نہ کریے, وہ دیاں رحمتاں نو لٹن دی کوشش نہ کریے تو پھر ساڈی سستی ہے. پھر اسی آکھیے کہ لو ساڈے تے رب ساڈا ناراض ہے, جدوں کام ہی سارا دن اساں ناراضگی والے کرنے نے. جدوں سارا دن اسی جے اللہ پاک دا حکم آیا, اذان ہو رہی ہے اور پیغام مل رہا ہے کہ آ جاؤ سارے, حی علی الصلاۃ, نماز دا وقت ہو گیا ہے, اسی نے چھڈو پر وہ بھی نہیں پڑھتا, وہ بھی نہیں پڑھتا, وہ بھی نہیں پڑھتا, جی میں بھی نہ پڑھاں گا پھر کی. اللہ آندے نے ساری دنیا بھی اس پاسے لگ جائے, ساری دنیا ساری کائنات اگر بے دین ہو جائے, اللہ آندے نے میری رحمت میرے فضل و کرم ایک رائی دے ذرے دے برابر کمی نہیں ہونی. تے جے سارے دے سارے دین والے ہو جان تے میریاں نعمتاں اضافہ نہیں کر سکتے. میں مالک علی کل شیء قدیر, سب کچھ میرے اختیار دے اندر ہے. اس واسطے اس مالک دا شکریہ ادا کرنا چاہیے. جدوں اذان ہوندی ہے نا, میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز تو بعد, اذان تو بعد, اذان مکمل ہو گئی سن لیے, اذان مکمل ہونے تو بعد فرمایا درود پڑھو. اذان تو پہلے نہیں, اذان تو بعد. حضور نے فرمایا کی پڑھنا ہے, درود پڑھنا ہے, اور نال فرمایا اگلی دعا پڑھنی ہے اللہم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسیلة والفضیلة
وَبَعْثُ مَقَامًا مَحْمُودًا الَّذِي وَعَدتَّهُ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا گھر بیٹھا اذان سنیے، اذان سن کے درود پڑھے، درود پڑھ کے دعا پڑھیے، اور تیسری بات میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمائی پھر کی پڑھنا ہے، رضیت باللہ ربًا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ سبحان اللہ۔ حضور نے فرمایا یہ تین چیزاں جدوں اذان سن کے گھر کے اندر بیٹھے نے، جس مقام تے ابھی پیریاں چ دفتر چ جس جگہ تے بیٹھے ہیں پڑھدا ہے، پڑھ کے پھر ٹر پیندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا باوضو ہو کے مسجد چ داخل ہویا ہے، اجے نے آ کے اللہ اکبر کہنی ہے، فرمایا ہاتھ چکے نے لیندے یہ رخ ہے ہاتھ کیتے نے رب دے سامنے، آج سیدھا اظہار کر کے رفع الیدین کر رہا سامنے کھلو کے اندر، یا اللہ میں ساری کائنات میں ایک سمجھیا تینوں سب تو بڑا سمجھ کے، اللہ ساری کائنات تے علا کل شیء قدیر سمجھ کے، اللہ ساری کائنات تو ود کے تیری حمد و ثنا بیان کرنے واسطے میں تیرے در تے آ گیا ہیں۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر فرماندے نے اللہ پاک دے واسطے جنت دے 8 دروازے کھول دیں۔ سبحان اللہ۔ اے خوش نصیب انسان، یہ جنتاں میں ساریاں بنائیاں تہاڈے واسطے، سارا کچھ تہاڈے واسطے، نعمتاں ہے ہی تہاڈے واسطے۔ تھوڑی جی انسان توجہ تے کرے، 24 گھنٹیاں چوں کتنا کو ٹائم لگتا ہے جے 5 نمازاں اسی پڑھن لگ پئیے، یہ 5 نمازاں تے اسی اپنے آپ نو کاربند کر لئیے، اپنے آپ نو ثابت قدم رکھ کے آکھیے 5 نمازاں اساں ضروری پڑھنیاں نے، اے حکم ہے۔ اگر اے حکم اساں پورا نہ کیتا تے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کافر دا تے مسلمان دا فرق نماز تو پتہ چلدا ہے۔ دوسری روایت اندر مشرک تے موحد دا پتہ نماز تو لگدا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جڑا مسلمان بندہ ہے وہ فوری طور تے ٹر پیندا ہے، وہ اذان سندے سار او دا اے وتیرہ بن جاندا ہے کہ نماز سب تو افضل ہے، نماز سب تو اعلیٰ ہے، نماز ساڈے واسطے اللہ نے لازم قرار دیتی ہے۔ اور جڑا بندہ نماز نہیں پڑھتا، میرے پاک پیغمبر علیہ السلام نے بڑیاں سخت باتاں ارشاد فرمائیاں نے۔ اس واسطے جویں جویں اسی دین دے نیڑے ہوواں گے، جویں جویں دین نو سکھن دی کوشش کراں گے، جویں جویں دین نو سمجھن دی کوشش کراں گے، اللہ ساڈے سینے کھول دے جان گے، دماغ کھل دے جان گے۔ جڑا بندہ بھی قرآن دے نیڑے ہوندا ہے نا، اللہ پاک نے قرآن چ لکھیا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ اللہ آسمان تو سوال کر رہے ہیں ساڈے کولوں، میں قرآن نو بڑا ہی آسان کر کے تانوں دتا ہے تہاڈے جو کوئی سمجھن والا، کوئی ہے غور و فکر کرنے والا، کوئی ہے نیڑے آن والا، میں اس بندے دے سینہ کھول دواں، او دا ذہن کھول دواں، او دیاں ساریاں اے سوچاں تے فکراں سارا کچھ دین دی طرف مرکوز ہو جان جدوں انسان کوشش کردا ہے۔ تے جے انسان کوشش ہی نہ کرے تے گھر بیٹھا ہی آکھے نہیں ساڈی سندا ہی نہیں، ساڈی تے بس اسی تے بڑیاں دعاواں کیتیاں نے بس ساڈی سندا ہی کوئی نہیں، ساڈے کولوں اے ہو ہی نہیں سکدا۔ مالک کہہ رہا ہے، اللہ پاک قرآن چ لکھیا ہوا ہے میں ساریاں دی سنن واسطے ہی میں ساریاں نو یہ بات دا پیغام دیتا ہے کہ اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون۔ اللہ کہہ رہے ہیں میں تے ہر وقت منتظر ہوں، میں تے ہر وقت انتظار دے اندر ہوں کہ میرا بندہ کسے وقت بھی مینوں پکارے، کسے وقت بھی میرے اگے سوال رکھے، کسے وقت بھی میرے اگے التجا کرے، کسے وقت بھی میری حمد و ثنا کرے، میں اس وقت فرشتیاں دے اندر اعلان کر دوں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ اپنے رب دی تعریف کرن لگدا ہے، زبان تو جاری ہوندا ہے الحمد للہ رب العالمین، زبان تو یہ لفظ ہجے مکمل نہیں ہوندا۔ اللہ آسمان تے بیٹھ کے فرشتیاں دے اندر کہندے نے میرے فرشتیوں ویکھو میرا بندہ، ویکھو میرا بندہ، ویکھو میرا بندہ حامدنی عبدی، میرا بندہ سارے
ਕੰਮ ਛੱਡ ਕੇ ਮੇਰੀਆਂ ਤਾਰੀਫਾਂ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਸਾਰੇ ਕੰਮ ਛੱਡ ਕੇ ਆਪਣੇ ਬੜੇ ਬੜੇ ਜ਼ਰੂਰੀ ਮਾਮਲਾਤ ਨੂੰ ਵੀ ਛੱਡ ਕੇ ਇਹ ਬੰਦਾ ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਆ ਗਿਆ ਹੈ, ਇਹਨੂੰ ਦੀਨ ਸਮਝ ਅੰਦਰ ਆ ਗਿਆ ਹੈ, ਇਹਨੇ ਦੀਨ ਨੂੰ ਸਮਝ ਲਿਆ ਹੈ, ਦੀਨ ਦੇ ਉੱਤੇ ਟੁਰ ਪਿਆ ਹੈ। ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਸੇ ਦੀਨ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜਿਸ ਵਕਤ ਬਾਹਰ ਨਿਕਲੇ, ਫਰਮਾਇਆ ਮੱਕੇ ਵਾਲਿਓ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਵੀ ਹੋ, ਆਪਣੇ ਚਾਚਿਆਂ ਨੂੰ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਇਹ ਦੀਨ ਸਭ ਤੋਂ ਕੀਮਤੀ ਚੀਜ਼ ਹੈ, ਇਹਦੇ ਤੇ ਟੁਰ ਪਵਾਂਗੇ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇਣਗੇ, ਅੱਲਾ ਆਖਰਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇਣਗੇ। ਇਹ ਦੀਨ ਜਿਸ ਵਕਤ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਨੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖਿਆ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤੇ ਸਮਝ ਆ ਗਈ, ਉਹਨਾਂ ਦੇ ਤੇ ਮੁਕੱਦਰ ਜਾਗ ਪਏ, ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੁਮ व रज़ू अन्हु बड़ा अजीम सर्टिफिकेट इनायत कर देता। जिन्होंने समझ ना आई मेरे पैगंबर दे वो मुखालिफ हो गए, ये किहड़ी साडे वास्ते लैके नवीं चीज़ आ गई है, ये चौधर चाहता है, ये सरदारी चाहता है, ये दौलत चाहता है, ये अमीरी चाहता है, मेरे नबी दे मुखालिफ भी हो गए। ये दीन एक ऐसी चीज़ है जिन्होंने अल्लाह पसंद फरमा ले, अल्लाह दीन की समझ अदा कर देंगे हैं, ते जिन्हों अल्लाह पसंद ना करन अल्लाह को माफ़ी मंगनी चाहिए। जिन्हों अल्लाह पसंद ना करन वो इंसान फिर दीन के नेड़े नहीं आता, वो दीन वालियां दी मुखालफत करता है, दीन वालियां नाल दुश्मनी इख्तियार करता है। दसो मेरे पैगंबर दा मक्के दे अंदर किसी नाल कोई इख्तिलाफ नहीं सी, लेकिन वो लोग मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे किन्ने जानी दुश्मन बन गए सन कि जंगां तक नौबत उतर आई। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम सिर्फ दीन ही उन्होंने समझाना चाहते सन, ये कोई चीज़ उन्होंने अगे रखी सी कि यार जड़ी चीज़ अल्लाह ने मैनू दे दी है ये सब तो कीमती चीज़ है, तो तुसी इंज करो, इनू वेखो तो सही, इनू समझो तो सही मैं की कहना की चाहना है। ओदी एक एक लड़ी जान सी, ओदी मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ओदी एक एक लड़ी जान सी, पर ओदा दुश्मन सारा जहान सी, सच्ची गल ते मिठी जुबान सी, ताइयों सारे जहान उत्ते छा गया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने जड़ा दीन दिता, फरमाया लोगो अल्लाह ने मैनू दीन भी मुकम्मल करके दिता, मैं नबी भी मुकम्मल हो गया आया, अल्लाह ने किताब भी मुकम्मल अता कर दी, शरीयत भी मुकम्मल अता कर दी, अल्लाह पाक दा रहमो करम होया इस दुनिया दे उत्ते, अल्लाह पाक ने दीन भी मुकम्मल अता कर दिता। फरमाया जेड़ा बंदा दीन नू समझन दी कोशिश करता है और दीन दे उत्ते टुर पैंदा है, अल्लाह फरमाउंदे ने मैं उन्हें अपना कुरब भी अता कर देना है, दीन ते चल पैंदा है, अल्लाह फरमाउंदे ने मेरियां मुहब्बतां वाबस्ता हो जांदियां ने। और मैं जेड़ा बंदा दीन तो दूर जांदा है फरमाया जेड़ा बंदा दीन तो दूर जाता है बेनमाज बन जाता है, कुरान दियां मुहब्बतां नहीं रह जांदियां, अल्लाह दे घरां नाल ताल्लुक नहीं रह जांदा, दीन तो दूरियां पैदा हो जांदियां ने। अल्लाह पाक फरमाउंदे ने फिर शैतान ओहदे उत्ते मुकर्रर कर दिते जांदे ने, शैतान ओनू फिर नेड़े नहीं आउण देंदे, वो हर वक्त कहंदे ने छड्ड परां दीन के अंदर की पिया, मस्जिद की वक्त जाया करना। अब कहीं तुसें सुनिया होना कवालियां के अंदर कि एवें टक्करा मारना है, एवें तू रगड़ना है, एवें हड्डियां रगड़ना है, इहो जिहियां बातां कर करके लोगों को दीन तो दूर करने की कोशिश करते हैं। इस वास्ते अल्लाह पाक की तरफों बड़ी वड्डी सआदत है कि जिसनों अल्लाह दीन के नाल कोई ताल्लुक वेखो 5-7 जी असीं बैठे हैं सिर्फ अल्लाह की रज़ा वास्ते दीन नूं समझण वास्ते ते समझाउण वास्ते आए हैं, और कोई इस मुकाम पे बैठने का मकसद नहीं। और एडे वड्डे दूर दराज इलाके के अंदर आके हकीम साहब ने डेरा लाया है, अल्लाह पाक इन्हां दी मेहनत कबूल फरमाए, और ये राना बरादरान जिन्होंने ये जगह दी है अल्लाह पाक उन्हां दियां भी काविशां अल्लाह अपनी रहमत के नाल कबूल मंजूर फरमाए।
ਔਰ ਇਹ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਬਣਾ ਦੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਸ ਨੂੰ। ਸਾਨੂੰ ਹੁਣ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਜਿਹੜੇ ਨੇੜੇ ਨੇੜੇ ਘਰ ਆ, ਅਸੀਂ ਹਰ ਵਕਤ ਇਹਦੇ ਨਾਲ ਵਾਬਸਤਗੀ ਦੇਖੀਏ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਦੀ ਕਮੀ ਹੈ, ਅਸੀਂ ਆਪਣੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਕੱਢ ਕੇ ਛੋਟੀ ਮੋਟੀ ਜਿਹੜੀ ਵੀ ਚੀਜ਼ ਅਸੀਂ ਜ਼ਰੂਰਤ ਪੂਰੀ ਕਰ ਸਕਦੇ ਹਾਂ, ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਅਸੀਂ ਰੌਣਕ ਵੀ ਲਾਈਏ ਔਰ ਇਹਦੀਆਂ ਜ਼ਰੂਰਤਾਂ ਵੀ ਪੂਰੀ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀਏ। ਇਹਦੀ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਸਾਨੂੰ ਫਾਇਦਾ ਕੀ ਹੋਏਗਾ? ਹੁਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ अलैहिस्सलाम ने इरशाद फरमाया, ਜਿਹੜਾ ਬੰਦਾ दीन की तरफ एक बालिश आउंदा है, अल्लाह दे वास्ते 10 कदम अल्लाह की तरफ आउंदे ने। असी 10 दुनिया 70 आखरत थोड़ा भी असी खर्च करिए, अल्लाह फरमाते ने मैं बहुता करके कबूल फरमा लेना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने इस तरह एक दफ़ा ना ऐलान किया, फरमाया लोगों ज़रूरत है तो सारे अपने अपने घर चले जाओ। सहाबा कराम उठ के चले गए, कुछ तो लैके वापस आ गए, कुछ अगले दिन, और एक सहाबी ने अगले दिन तीसरे दिन पहुंचे थे थोड़िया जी खजूर लिया के मेरे आका अलैहिस्सलाम की खिदमत पेश कीतियां, क्योंकि अखलास सी ना, मुहब्बत सी, एक चाहत सी कि मैं भी अल्लाह के दीन वास्ते हिस्सा रखा, हिस्सा पावां। तो मेरे आका अलैहिस्सलाम ने वो थोड़िया जी खजूर ਜਿਹੜੀਆਂ ਸਨ ਵੱਡੇ ਸਾਰੇ ਢੇਰ ਦੇ ਉੱਤੇ ਨਾ ਖਿਲਾਰ ਦਿੱਤੀਆਂ। फरमाया ਤੁਹਾਨੂੰ नहीं पता, ਇਹ ਤੇ ਆਪਣੇ ਘਰੋਂ ਲੈ ਆਇਆ, ਉਹ ਵੀ ਉੱਥੋਂ ਲੈ ਆਇਆ, ਉਹ ਵੀ ਉੱਥੋਂ ਲੈ ਆਇਆ। ਸਾਰੀ ਰਾਤ ਇਹਨੇ ਜਾ ਕੇ ਇੱਕ ਯਹੂਦੀ ਦਾ ਖੂਹ ਗੇੜਿਆ ਤੇ ਇੰਨੀ ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਕੇ ਇਹ ਇੰਨਾ ਕੁਝ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਅੱਲਾਹ ਨੂੰ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਦੀ ਅਦਾ ਬੜੀ ਪਸੰਦ ਆਈ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਸਾਨੂੰ ਦੀਨ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਪੈਸਾ, ਜਿਹੜਾ ਵਕਤ, ਜਿਹੜੀ ਹਿੰਮਤ, ਜਿਹੜੀ ਤਾਕਤ, ਜਿਹੜੀ ਜਵਾਨੀ दीन के उत्ते लग रही है, इंशाअल्लाह ਉਹਦਾ ਮੁੱਲ ਪੈਣਾ ਹੈ। ਉਹੀ ਇਨਸਾਨ ਕਾਮਯਾਬ ਹੈ, ਉਹੀ ਇਨਸਾਨ ਦਾ ਵਕਤ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਫਾਇਦੇਮੰਦ ਸਾਬਤ ਹੋਏਗਾ। अगर ਅਸੀਂ ਅੱਜ ਇਹ ਵੇਲਾ ਗਵਾ ਲਿਆ, ਜਵਾਨੀ ਗੁਜ਼ਰ ਗਈ, ਬੁਢਾਪਾ ਆ ਗਿਆ, ਔਰ ਐਸਾ ਬੁਢਾਪਾ ਕਿ ਘਰੋਂ ਫਿਰ ਉੱਠ ਕੇ ਆਉਣਾ ਮੁਸ਼ਕਲ ਹੁੰਦਾ ਹੈ। ਫਿਰ ਅਸੀਂ ਆਨੇ ਉਹ ਸਾਡੇ ਤੇ ਗੋਡੇ ਹੁਣ ਕੰਮ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਉਹਨੂੰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਜਾ ਸਕਨੇ ਆ, ਟੇਢੇ ਲੱਗਦੇ ਨੇ। लेकिन ਜਦੋਂ ਜਵਾਨੀ ਸੀ ਉਸ ਵਕਤ ਇਨਸਾਨ ਨੇ ਤਵੱਜੋ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਸਾਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਹੁਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ अलैहिस्सलाम ने फरमाया बुढ़ापा आने तो पहले जवानी ਨੂੰ गनीमत जानो। हुजूर ने फरमाया बीमारी आने तो पहले अपनी सेहत ਨੂੰ गनीमत जानो। हुजूर ने फरमाया मौत आने तो पहले अपनी जिंदगी ਨੂੰ गनीमत जानो। देखो ਜਦੋਂ ਇਨਸਾਨ ਦੇ ਸਾਹ ਨਿਕਲ ਜਾਂਦੇ ਨੇ, मौत आ जाती है, अल्लाह पाक ਦਾ पैगाम ਜਿਹੜਾ अजल का अटल फैसला वो पूरा हो जाता है। हूँ वो उठ के सुबहान अल्लाह ते अलहमदुलिल्लाह ते अल्लाह अकबर नहीं कह सकता, उठ के नमाज पूरी नहीं कर सकता, उठ के कुछ नहीं कर सकता। अगर उस बंदे दियां नमाज़ां रह गई ने, अगर उस बंदे दियां ये सारियां फर्जी चीज़ां रह गई ने, अल्लाह किते पुछ ना लैन कि पूरियां करेगा तो अगे जाएगा, फिर वो इंसान कल्ला ही होना है तो कबर होनी है। उस इंसान कितने कोई होर ते काम नहीं आने वाला। इस वास्ते इस हयाती के अंदर असी कोशिश करिए कि अल्लाह सानू दीन की समझ अता फरमा दे, अल्लाह पाक सानू दीन इस्लाम के उत्ते चलने की तौफीक अता फरमा दे। साडे मुआशरे के अंदर बड़ियां होर खबासतां भी आ गई ने कि सानू टोलियां च तकसीम कर दिता है, वो भाभी ने, वो प्रेमी ने, वो देवबंदी ने, वो फलाने ने, ये सारियां चीज़ां साडियां खुद साख्तां ने। अल्लाह ने सानू सारियां नू मुसलमान बनाया है, अल्लाह ने सानू सारियां नू अपने आखिरी पैगंबर दा उम्मती बनाया है। अल्लाह ने सानू सारियां नू इक्को किताब दिती है जिसका नाम कुरान मजीद है। अल्लाह ने सानू सारियां नू एक किबला दिता है जिहदे अल्लाह सारे मुँह करके नमाज पढ़ने आ, सारे मुसलमान आ, और साडे अंदर कोई तफरका परस्ती नहीं होनी चाहिए। ये फिरका परस्ती इस चीज़ ने बहुत ज़्यादा इस्लाम को नुकसान किया है। अल्लाह सानू ये बातें समझने की तौफीक नसीब फरमा दे। आखिर दावाना